ሰላም ኣምላኽ ንዓኻትኩም ይኹን እዚ ካብ ኬብሮን ዓለምለኻዊ ሃዋርያዊ ኣገልግሎት ብቋንቋ ትግርኛ ኣምሃርኛ ብሃዋርያ ሕነሽም ኢትዮጵያ ዝቐርብ ዘሃንፅ ዘነቓቕሕ ቃል ኣምላኽ እዩ ነዚ ሰሚዕኹም ከም እትባረኹ እምነት ኣሎና ቅዱሳን ኣሕዋተይ ሓቢርና ንጸሊ ሓያል ዓብዪ ስልጡን ክንስኻ ግናኸ ናይ ፍቕሪ ኣቦ ሓላየ ኣቦ ለዋህ ኣቦ ነመስግነካ ኣለና ብኢየሱስ ክርስቶስም ሎም መዓልቲ ብመንፈስካ ኣቢልካ ሓድሽ ነገር ክትምህረና ንጸሊ ስለ ዝገበርካ እዮ ተመስገን ብስም የሱስ ክርስቶስ ብኢየሱስ ክርስቶስም ሕጂ ሎም መዓልቲ እዚ ቓል ትሰምዑ ዘለኹም ሰባት ብስም የሱስ ንምንጋፍ ምኽንያት ንፈውሲ ምኽንያት ንለውጥን ንዕቤትን ምኽንያት ክኾነልኩም እዩ ብሽም የሱስ በዚ ፍልጠት እዙ ካብ ዝኣተኹሞ ዝኾነኹም ጐዳጉድ ክትወፂኢኹም ብሽም የሱስ ሎም መዓልቲ ሰምዕዎ ቓል ኣብ ዝኾነ ግዜ ኣብ ዝኾነ ስፍራ ምስ ኣተኹም ከም ብዝካር ከም ብኣእምሮኹም እናሓለፈ መንፈስ ቅዱስ እናዘከረ እዛ መዓልቲ እዛ ሰዓት እዚኣ ንምውፃእ ምኽንያት ክኾነኩም እዩ ምኽንያቱ ናይ እግዚኣብሔር ቃል ትማሊ ሎሚ ንዘለዓለም ህያዊ ይሰርሕ እዩ ሎም መዓልቲ ብኢየሱስም ፍንሕንሕ ክኸውን እዩ እዚ ቓል እዚ ገለ ኽፋል ደይኮነ ብምልዓት ኣብ መንፈስኩም ክኣቱ እዩ በኢየሱስም ክጠቕመኩም እዩ በኢየሱስም ክፍውሰኩም እዩ በኢየሱስም ከውፃእኩም እዩ በኢየሱስም ከለዓዕለኩም እዩ ብጸጋ ኣምላኽ ዝንገር ናይ እግዚኣብሔር ጸጋ ዘለዎ ቃል ስለ ዝኾነ ኣብ ዝኾነ እዋን ክዝከረኩምን ከዘክረኩምን ብሓይሊ መንፈስ ቅዱስ በኢየሱስ ክርስቶስም ግሩም ምክልታል ይግበረልኩም ዩዋር ብለስ ተባረኸ ህዝቢ ተባረኹ ሓድሽ ኣፍቃርዶ ርኢኻ ትፈልጥ ወይ ትፈልጢ ደጉዓ ኤርምያስ ሳልሳይ ምዕራፍ ፍቕዲ 22 ደጉዓ ኤርምያስ ሳልሳይ ምዕራፍ 22 ከምዚ ይብል ደጉዓ ማለት ብኸያት ማለት ኮይኑ ናይ ኤርምያስ ብኻ ትኸውን ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብ ሳልሳይ ምዕራፍ ፍቕዲ 22 ከምዚ ይብል ምሕረቱ ኣይተወደአን እዩ እሞ ጭራስ ዘይተፋኣናስ ጸጋ እግዚኣብሄር እዩ ኣብ ፅባ ሓድሽ እሙን ምዃንካ ከዓ ዓብ እዩ እንታይ ዝብል ዘሎ ኣብ ላዕሊ ብዛዕባ ተግባራት እስራኤል ክዛረብ ድሕሪ ምፅናሕ ናይ እግዚኣብሔር ህዝቢ ብናትና ስራሕ ብናትና ጉዳይ ብናትና ፅድቂ ብናትና ቅድስና ብናትና ካይዳ እግዚኣብሔር ግበርዎ ብዝበለና ብዘይምግባርና ቀደም ተፈረድና ነርና ኢሉ ንሕና ጠቕሊልና ደይጠፋእና ምድሪ ደይፀነትናስ ብፅድቅና ዘይኮነስ ናትካ ፀጋ እዩ ናትካ ምሕረት እዩ ምስበለ ድገረመኒስ ኣይኮነትን እዚ ናትካ ጸጋ ኢሉ እዚ ናትካ ምሕረት ኢሉ ኣብ ፅባሕ ሓድሽ እግዚኣብሔር ባዕሉ ፀጉኡ ባዕሉ ምሕረቱ ባዕሉ ኣብ ፅባሕ ፍረሽ ከመይ ኮ ንኸውን እዚ ኸብረሃልኩም ሃለሉያ ከምዚ ማለት እዩ ቅዱሳን ኣብ ሓዳር ክንኣቱ ከለና ወይ ናብ ሓዳር ክንመፅእ ከለና ወይ ናይ መጀመርያ ፍቃር ዶ ርኢኻ ኣለኻ ርኢኻ ዶ ኣለኻ ንመጀመርያ ጓል ንሰይቲ ፍቂርካ ዶ ትፈልጥ ወይ ወዲ ተባዕታይ ኣፍቂርኪ ትፈልጥ ዶ እወ መብዛሕትና የስ ይመልስና ተሰማዓና ስምዒት ኣእምሮና ክውሰድ ከሎ ኣብ ገለገለ ኣንደበትና ክጠፍኣና ከሎ ንዛረቦ ገለገለ ንቆፀራ ክነፋጥና ክንደሊ ከለና ንራኸበላ ሰዓት ንጎዩ ከለና መንስያት ኮይንና ኮና ብሕጂ ዘለኹም እዚ ሓድሽ ኣይኮነ ልሙድ እዩ ኣምላኽ ዝፈጠሮ ስለዝኾነ ፍቕሪ ስምዒት ግን ፍረሽ ኣብ ሓዳር ጌርኩም 5 ዓመት 10 ዓመት እናኾንኩም ምስ መፀኹም እታ ሓዳር የስ ንሰበይትካ ደለትካ ፍቕሪ ንዓ ደለካ ፍቕሪ ሳ ንዓ ደለዋ ፍቕሪ ብምክብባርን ብሓድነት ስለተጣመር እንዳቐፀለ ይኸይድ ቲ ፊሊንግ ቲ ስምዒት ቲ ናህሪ ከም ቀደም ይከውንን ኣብዚ ምንም ክንሸፋፍኖ ስለዘይንኽእል ማለት ቲ ናህሪ እየ ድብል ደለኹ ሕጂ ቲ ፍቕሪ ደረጁ ደይኮነ ቲ ናህሪ ሲ ቲ ሙቐት ከም ቀደሙ ኣይኮነን እግዚኣብሔር ከዓ ሓደ እዋን ንዓይ ንዓኻትኩምን ይብለኩም ኣለኹ ብፀጉኡም ሰድሓነና ምስ ኣፍቀረናስ በታሽዓ ዘፍቀረና ኣፍቂረኩም እየ እንዳበለ ስጋዕ ሕጂ ክንደይ ዓመት ጌርና ኣለና ኣብ ጎይታ ኮነ ኣብ ዓለም ብኣድ ኸደ ይኮነ እንታይ ዳዩ ድገርም ኢሉ ንዓና ዘለዎ ፍቕርስ ኣብ ፅባሕ ሓድሽ እዋይ እንታይ ማለት እዚ
تمالف كيرناني روم خاص كم بحد يشوف كروكم هالكولوس كم سرعتي نحدسون اغزابير حد يشوف كارينا عناص كل لشعنا زي الدليلنا وانتت ناتنا مجم بري فقراويت ناتكا ويناتكي نخط رخوز نبرك انت انو توب بتصح كم زنبري لك اغزابير السمان النوتون ناتو باهرين نعنا ذلو فقرن ابتب حدش قوي تاخانا قبلهم كلنا سبات تزدب لكم قدم نقبرز نبرنا اي تنك سقع عجوهم نقبر حواتلنا نملس حجي ما تقال لغا بيت عملاخ كل شاهد بلوم نظمنا شرشنا قدسان حجي ما تقال لغا دهر حجي قن كان تبتاب يلان كم تاوك على عالم تقبرات نبركات يلان تحد يستلوت انديهو كابت دقر موكم بز حد يتفعنا اللو مقدغ نقركم سبات شقارو انكفعات لوم مسبت اتفح حد قينا بطعمنا نقددو بطعمو كوي قال املاخ واحد سلاز نبرنا كون بز حسما زيتفعنا اللو اواني رخو نخيليو نهري تملسو حيلي يبولو مشكناي كالاتي يبولو نقادو كوتا بيت املاخ مرقاتو نعا امرال كيتو بوسي شقاران كفاءات بحانت معالت غتك انت تطلو مفتان كادو باعلو سي ابا ويتا تقبل كاخا دهر حجي قنت انتقبل بك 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 تقبل اين تنقق ما يديكونو كوم يكون انت ملختي كم زبولو سكابلو مشات نزب حيتو مزقو لو ما احد يشاف قاركو ايدي لك من يبهال يسوس نعيسي لو ما عالدو لو فرس حداشا صباحك كالا عينت فارغر اني بلك الله اكزي ابير دبهال بعلو نما نوتو نمن تايد زي من نمسي لكم ملأه تغسا عج تاوزانين تاوزان قطر دي ولا عمتات اعب صباح كسوك دلوس ايسل شو من ديو ايسل اي دخ من ديو تقود داي كم زيو اعب صباح بعلو نسو حدش لزخوانه لومي ابيت كبري ابيت كبري ابيت كبري الوم فقم مسولوس تس مسولوخ عندقناس بخالق كبري قلوت الرأيو وي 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 ابيت كبري ابيت كبري كتسي وسولوك اس بخار كبري وي ابيت نهل لك خساعك فرش تقوم ربنا عم كسوك دول خي ترفه اقاب تبا حدش خنو نعانا خفرش تقوم ربنا انتا الى اكزي ابي رزبي اقاب تبا حدش تفكاري خبلا كالله كان مثلا استمعات تفكرة كنيرا حجيقن ها كالو اصابات نابل عيني كايحني جوخا حجيقن كمزي مسقبرت لو يتقل لكنيو فرش نعخز اللو فقرس نعيز اللو فقر فرش تقول محرطو سي أبت بحدش دس سي بالك سلازيو أتم بأملاخ تفقركم حواتنا بتأمرتين تأمراتن بقال مسكر سمات أناكم وكو حريات مخامكم شعف ريتناي نايلوم أبوتاتنا توم بعالب أولوس نمؤمن تايلم تعوانيرو بأملاخ تفقرك أتا نزيز بتايلنا نصوعن خون سبختي ممهاران أفيسبوكونا بأكال تقلقلو سامعاني دلخ أتا هزبي إزيز كابين أخون رخيبنا يتا كابينا بونكرنا يا كابينا نسينا يا بعل باولو زارو نوركو اتم باملاخ تفقركم حواتنا بعل بيتروس فقرات حواي يوهانس مسيخو مو تفتو تحواتي كم يزبل يفقر هيبكم لو مملك قال لخذ بسرات زلني باملاخ تفقرك حزبي قال ملخت اللي انت ايسو ا تصبحنا اخا ا تصبحنا اخي ا تصبحنا عي فقر حدش اي لاف يو تبارك هاليلويا زيابير املاح امسكنك الله كبري نعها يخون زرأ نجر يلن دسمع نجر يلن يمسكنك ملأتي سلزخونك مكنواني سلزخونك بسم يسوس كريستوس زري او ذلو حساويو دسمعو ذلو حساويو بسمع ندلو حساويو زبهال ندلو حسوتيو بسم يسوس كريستوس اسخا زبل كايون كاب افكا زوتن بودخا مسكل كريستوس تودئن بسم يسوس كريستوس يقبلو الله يسوس كريستوس نعي كبل كم تسقل كم زموت كم زتسع ابي مانا بوخم زلو بملعت كم زامن كله مس كريستوس تسقيل ايه مس كريستوس ميت ايه مس كريستوس تسع مس كريستوس كا ابي مان املاخ يدلخو بيسوس من العلم كرعي بيسوس من العلم رقمي بيسوس من نعل دخنتي بيسوس من نعل چنقتي بيسوس من نعل زقاط من دلي بشم يسوس كريستوس كاب كبري ناب كبري ازغيد بشم يسوس كريستوس كاب حيلي ناب حيلي ازغيد انا برهان عالمي انا شو مدري بشم يسوس كريستوس زقات من دولي كونكون ززارب بشم يسوس كريستوس زري او دولي كونن ززارب املاح بزعباي تزاربو زربا
املاخ زعباي زاوج اواج تفويس كي خيلني تفويسه حمام ابلع لي ايسرحني بايسوس سم تبارك كي خيلني مرقم ابي ايسرحني بايسوس سم برهاني خيلني صلبات ابي ايسرحني اب يماني اشح يودقي اب صقامي الا يودق اباي جنزب تصحقفو يلن برهان املاخ برهليو صلمات يوحته ناتي مصاي سلام ناتي متاي عرفتيو ناتي متاي مكنوانيو ناتي صباح صحاقيو بايسوس سم ان مسغون كي اذا مسغن بايسوس سم ان بارخ كي ادبارخ نابراي نابرا مسغانايو نابراي نابرا ملخويو بايسوس كريستوس سم امين بزي تنحق على الاملاح كم تبارخكم ان امننا كم زي زامسله زتفلالي منفسو مدبات كتكاتاتولونا بمنجد يوتيوب زفنو بقليلو نمركب أبوست الحناشم إيطوبيا إلكم بمتاو سابسكرايب إتبلك أيح ملكت أوقو كم أون بمنجد فيسبوك كيبرون إنترناشنال أبوستليك منستري إلكم بمتاو كتسعبونا ويدما فلو كتقبرونا كم تخلو نحبر بأكال نخطبت هنا التدليو دما كل جيزي عربن كأدامن دحر قطري ساعة 4 زي جمر ناي تمرتن فوسن من نقافن تنبيتن كتكافلو أدراشانا هاغالونسغاتا 9 ستوكولوم سويدنيو قطر تليفون 07-39-23-17-75 كمون 07-39-31-68-03 زلكم هانا تحساباتونا مسكرنت بزي سعد إيميل كتلقونا تغوليهم نسخاتكم بروخاتيهم